الشاب بيبليك مرحبا بكم معنا سور الجزائرية وان. دنيا يا دنيا يسعفك حكيم واللي عندك يا عياب يبقى نكتب الاغاني ونكتب على المواضيع اللي انا نحس بها مريم انا كنت نعرفها تغني سيلين ديون فرانشمون اوجوردي جو لوي رون اوماج باسكو ما بوكو ايدي On avait de très bons talents en Algérie, qui les habsou. يعني بكل صراحة, je ne sais pas de qui il s'agit. Didier Nassim en trois mots, c'est ma moitié, c'est le père de mes enfants, et pour moi c'est un excellent artiste. C'est tout à fait normal, on va parler de Soul King. Il a un bon potentiel, mais d'abord, mais t'as le piège, c'est un phénomène ou barque. Je suis concernée par la langue kabyle, je suis concernée par la langue arabe et l'Algérie avec un grand A. الأنبوب فيه 32 سنتيمتر ما نتخيلوش صورة تاع عياش ربي يرحمه في الأنبوب هذاك. الصراخة الأولى اللي كان مدها المواطنين هو أنه سلكوني ما تخلوليش هنا عيطوا الحماية المدنية. اليوم نقدروا نقولوا أنه هناك مشكل إمكانية. أوني تري توشي. سيد برناوي يرحمه الدموع ربي يرحمه ويوسع عليه.